الأرض ضاقت والسماء وقلبي ما رفى الضياء والدمع بات أبكي يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي. عصيت والذنب كبير وإني في حزني أسير مقيد بذنبي يا رب يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واستنى بسنته واقتفى أثره إلى يوم الدين. أما بعد، أيها الأحبة في الله، وما زلنا في درسنا إن شاء الله تعالى. يا رب كان نوفد درسي كان كتاب الطهارة من كتاب تيسير العلام شرح عمدة الأحكام. بك جاء الرا كتاب جاء غرتي ورين جل ديم أجرتن بك جرتنتي سلامني كان سنهاجا وجتا إن شاء الله تعالى. درسي كان كويا هرا حديث جهف برجتا. حديثني جهف كن الحديث السادس. حديثني جهف نمني إني إرا أديفمو عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال، رسول ربي عليه الصلاة والسلام. حديث أبي هريرة أنه أديس كان كيستي ربي جبنه في سرافة كيسي جلال إسا ربي إسا هاكنه. إذا شرب الكلب يودو جسرين في إناء أحدكم، في بمعنى من إناء أحدكم قداتو كو كيسني الرايو دوجه. في إناء أحدكم جتون قداتو كو كيسني كيسيو دوجه جامتي من إناء أحدكم أكا غرتي وري لوك أجي أوتي حرفين جري وري رابا كبوتي، يعني في بمعنى مني تأودن ديتي أحدكم قداتو كو كيسني الرايو دوجه فليغسله سبعة يرو تربها لكو جاء رسول الله عليه الصلاة والسلام، لأنه باب دي جرو باب طهارة وانتاتيف. ولمسلم رواية مسلم كيستي أولاهن بالتراب تدرا تربان كيسا تدرا بيين هالكو تدرا بيين هالكو. وله في حديث عبد الله بن مغفل، حديث عبد الله بن مغفل كيستي أن رسول الله صلى الله عليه وسلم قال، حديث عبد الله بن مغفل أوديسته رواية كمسلم، إذا ولغ الكلب، إذا ولغ بمعنى أنه شرب بطرف لسانه قد الرب إسات يودو جججة. ولغ الكلب في الإناء، لا لغرتي حديثة كان كيست في إناء أحدكم كجوسا في الإناء قدا كيس سرين يو الربان دوجي الربان لج قد غرتي كيسا دوجي فاغسلوه سبعا تربة وعفره الثامنة بالتراب بيت رقا. عفره بمعنى قرتي بيت التعفير التمريق في العفر، يعني بيت رقو يوكين بيك سكاو وهو التراب. عفروه بالتراب يجون بيت رقا يجون ايغا ديكاني رابهن بيت رقاني ايغا سيغرتي اموتو حديث نكون رواية برا كيست قرتي كدرا بيت ايغا سيت قراني achi boodaan bishaaniin irraa dhiqanii qulqulleessan malee eega dhiixee kaatee booda biyyatti riidii achiin keettu argite. Wanni godhamuu qabu maal inni ta duraa biyyeetti godhanii biyyeen tuqanii eegasii itti jiisanii achi boodaan bishaan itti laakkaanii yeroo 7 akkasitti irraa dhiqan jecha. إذا شرب الكلب في إناء أحدكم إذا ولغ jechuun maali walagaan بمعنى ولغانكم بمعنى يلغت اللي قرأما إيغسي ولغت اللي قرأما جيجا بمعنى بالفتح فيهما. شرب بطرف لسانه قد الربع ساعة كدوغ جيجا غرتي وهو أن يدخل لسانه في الماء بشان قد الربع ساعة بشان كيس سنسيسي. وغيره من كل مائع ويا أكيس بشان ويتجنو أنا نسك مسان وانت برالي واني أغرتي يا أتي أكو مسان بشان قفامتي واني يا أتي توكو دنقل أتي توكو أتشكيس سينيجا فيحركه دوب أتشي بودان أغرتي هن سوچوس عرب إساجيجا ولو لم يشرب أصدقه اللي باتي عرب وفيك زي متك كيس سينسي سوچوزي فالشرب أخص من الغلوق رجيتين سنر أغرتي أخص جاني أغرتي لا ترى قدرة يمكن الرمان تقرة رجيت تورا أغرتي الربد جيجا أولاهن تأنيث الأولى مال والهاء ضمير التراب أولاهن يجون تكو جرسني جيجون لا قفص سني أكغرتي تأنيث الدبتي بيه سنة ديبع جيجا أولاهن يجون ترتيب سنة ديبع المرات ترتيب سنة ديبع جيجا أولاهن بالتراب كجنسون ضمير رئاسي كن يرو سنين تربان سن كيسا تدرا بيه اتقراني أكاسي تأكا حديثني درا أغرتي حديثني أبي هريرة على فكايتي إيغاسي أموتو لكان جيجا وجاء في بعض الروايات أولاهن بلفظ المذكور أولاهن كجن كان كيست لأن التأنيث المرة غير حقيقي أستي قرتي تأنيث أولاهن جنات أكا قرتي تأنيث دبنكن حقيقة ساتي مت حقيقة رنجرو جانين قرتي تولي المعنى الإجمالي لما كان الكلب من الحيوانات المستقرهة طبيعة عادمت سرين وان حيوانات أغرتي بيلدوتا نما جبسيفتو بيلدوتا أغرتي قلبي نما اتنغمن نكيسا توكو يو أكا أغرتي طبيعة المنامات اتي نمني سري دونغاچون سري أغرتي ونجچون is not good أغرتي وان نمني جالتو متيجا التي تحمل كثيرا من الأقذار واحد دباتي ديمتي سرين تون أغرتي والأمراض إبين اللي ديمو دندتي أمو بي أغرتي قدتي كيسا تكاسرين ديكامتي مال جتي مناكما جيساني يالاني أدد دوانا كسي كان قراني اتين أغرتي جراتان جيتش بي كانت سري وان قدادا غرو شريعان أكيني تكاي سري يو الربا وان توكو دوغي إيغاسي ديكا جيتشو نبرسيسي تحارسا جيتشو نبرسيسي تحاران برباچفتو وان تاتيف جيتش أمر الشارع الحكيم شريعان نؤجج كانت تغرتي بغسل الإناء الذي ولغ فيه كسرين الربان تكسن لقتنو أجج 7 مرات يرو تربة لقتنو أجج أولى منهن مصحوبة بالتراب بشان تربيوت نيتو تدراسون بي في بشان ولتي مكامي إيغاسي رت انغلافتي أكاسي ليأتي الماء بعدها نشان اتشبودان أكدو فيها غرتي قل قل ليسوجيتش فتحصل النظافة التامة قل قل لني قوتون كأرقمتو إيغا بي اتنيتي إيغاسي بتدرا بي ولتي ميتي اتقاد انغلافتي إرا إيغاسي بشانين اتلاكوفتي أكاسيتي إرا ليتجيتش من نجاسته وضرره نجس إساتي في ضرر إسا إرا أكاسيتي ليتجيتش كانت نؤجج شريعان تين شريعان بريدون جج ستين هاسا وجرا دقيتي تيناكن كان داوة جرتو كنتي بي ان اختلاف العلماء يعني علماء بك كانت مال تجرا سرين اغرتي وانت سرين تويتي ديقا جچو كان كيستي يعني علماء مال فكاتا مال جد أنا قرأت علماء حديث كان أردتي مال الرأي استنباط أقول أتن حديث كان أرى مال فهمني وانجل نوتو كأيلا علماء نندر الدبران جوردان ورديني كان خرابة سيجارة مرق أتي قل ليسي لفكنا قرأت أكا دوزري لفك أتي خرابة سوتي والروت قرأت دوبان دوف كان في خرابة سني براديما مال جد أني يجت قرأت علماء مال الرافع من حديث كان أرى هناك خلافات للعلماء في أشياء منها واحد كيستيان علماء غراغرمان ايديان ثاني جراجيتش هل يجب التسبيع والترتيب اسكيستي تربه قدو واجب مو والفانا اوفون واغرتي والفانا اوفون واجب مو اكمي سنه وني سن تربه قانون جي رسول عليه الصلاه والسلام تربه قو كان كيستي توقفا تربه قدون درقما تكا لما فا والفانا اوفون هو مال برباچ سغرتي ادان كوتاني يودي كانو تكاتوراني يودي ديبني جيسني اچ كاني غافر تكاتوراني ديبني يودي مال فكات جچو كان كيستي مال جدن علماءين ولما كان القول الحق دبين دغا كان كيستي ما هو ما يستفاد من هذا الحديث الصحيح الواضح حديث قل كله صحيحه. صحيح صريحة ملأتات إك أجرتي صحيحة إكنا ضربنا عن الإطالة بذكرها. أبان كتابتي وان أداك أقرأ ترتيب والفان أوفم برباچيزا إيجاس أجرتي أموتو يو تربة قلوم برباچيزا وان جد أميك أموكنا كيستي الرامتا كن نبرة الرج أجرتي أبان كتاب مال جنان وان برباچيزو كتاب حديث صحيح تربة قانون جاء رسول الله عليه الصلاة والسلام تربة قوم برباچيزا جنة وان نقافي كسيلة فاكابنوف هنجرت جت أجمد دامني برة تروق أمنا ستوب جنة أجمد دامني بلا كتب قبل يجي على أدلة صحيحة واضحة حديث أدلة صحيحة إيجاسي برباچي سات إك أما سيد دبني كان حديث أبي هريرة حديث أجرتي عبد الله بن مغفل حديث لمان دبرسيني كان إيجاسي دوبا لقاء تربة لقاء نونجي رسول الله عليه الصلاة والسلام كناف وأن سيد أجرتي تربة لقاء سنة مو والفان أوف واجب مو سنة جنة إرد دبنوف نمبر باچي سو جنة ورسنجد إلا چمت الأبنجد حديثني لقاء نونجي تربة لقاء برباچي سجنة بركون. طيب حديث كان ولي قالت مال الرا فهمنا ماذا نفهم من هذا الحديث أو ماذا تستنبط من هذا الحديث؟ أنت طالب كطالب العلم كمن يتعلم أكن موابروتت أكبرتات كوتتي إرجان تكيود فت إرجاتنا هي كأسي كنوفين برباچسات أجيتش. إذن حديث كان إيجابر نبودا مال الرافض أن حديث كان وانجل فهمون نرى برباچس أجيتش. ما يؤخذ من الحديث حديث كان الرا والنفر أن تكفان قبطين إسدرا التغليظ في نجاسة الكلب دبين أجرتي سرين نجسة واني سرين أفانين تويت أكون نجسة جتشو دبي ججبا نتميجي كتاب حديث رسول عليه الصلاة والسلام لك أول ننجدف نجسة أجل أجرتي كان النجس كلام توك يعني توكو كأرى حديثة كان أرى أنفامو دندأو سرين ججب نجس نساء جتشو رافض أداجي أجرتي لشدة قدراته وان قزر إساء غرور إساء كن وان بدا وان تأيف ولذا فإنه ينجس وإن لم تظهر فيه آثار النجاسة إني نجس جنان جئيو أجرتي أثر يوكين فانتي نجس ما اللي يوم الأجوبة إني نجس جنان جئ وتفسيره يأتي قريبا إن شاء الله. يو ربي جي أغرتي نجسة مو واني كن نجسة متي جتشو كان كيستي يو ربي راتات أغرتي فون درتي نور فجأتين كتامني درتي أكيكي جي أنا أغرتي إن شاء سيأتين كأغرتي ست رفان أغرتي أكو مجأمو سيأتي جتشو أغرتي غنا رفايو جي كتامني سيأتين تنشيكت الفاتي يعني قد تقدم يوجد أمو تتقدم في باب كذا يوجد أمو ونسون إيجاسي درسات الفاتي يعني مالف جنان إيسات دبري يو يادتين شيء اللي كأغرتي بكيتين أفو بابا كانت رفا يو يادتين أكاسي تدبين أكاستاتي يجا غنا رفا جد إن شاء الله حديث أسين بودا رفو كيستي Hakan gabbaraman Allah malee jiru Khawaan uume hundaaf hiree isaanii hiru Hojiin tiyya yaamuu ilma namaa hundaa Gabbartii biraarraa karaa Rabbii guddaa Jiruun addunyaatun barta sobaatii تخيستي وارنتن آخراتي والري ولكبتن دوا خيسا قلن خسيف مجر كنتي بي ان والري ولكبتن دوا خيسا قلن خسيف مجر كنتي بي ان. إن ولوغ الكلب في إناء سرين الرابون يوكين أغرتي الربان رقوم بشان أغرتي قداتو كوكي ومثله الأكل يعني اللي أكما جلس هنا جنان جي ينجس ينجس الإناء الربا يو قدا كيسان اللي نياتي أكسما جنان جي وينجس ما فضل منه وان إني نياتي الراف اللي أكسما تلالا جي أغرتي نياتي كإني نياتي سرين الرحم بسي فوني اتفايدامو يوكون فوني نيانون يوكين نياتون إنبر باچسو وجتشا جي أكان الرافر النجي حديثة كان الرا تالي قبطين صدف أولي حديثة كان الرا نفهمنو وجوب غص ما ولغ فيه 7 مرات وان سرين توكي وان سرين الربان الرابع تربليقو واجبته حديث كان الرا فرن جج أفرفا وجوب استعمال التراب بيتنا يديقو واجبته حديث كان الرا فرن مرة يلو متكتي بيجي متكتي مينا. والأولى أن يكون ماء الأولى ليأتي الماء بعدها إجسي تدراسا ويتبشان بيت نسان بشان التمينة بشان وجه إجسي بلبلة يوكين ولتي لاين بشان التجرتي إجسي بيا كانت ويتجدن أتشي بودان بشانين الرائين وتكون هي الثامنة المشار إليها في الرواية الأخرى يوكين أجرتي ويتي تدراجرو بيا تنيت إكاتي إجسي بشان تربة تلاقف تجتوتا قافسا إسي ولين أجرتي سديت أجت أجرتي أمو يوكين akka riwaayaan tun dubbatetti sab'a marraat torba dhiqaa ka jenne tama duraa ta bishaan itti lakkoofnu san biyyee itti maynee biyyee waliin itti naqnee eegasii biyyee bishaanumaan waliin lakkoofne achi boodaan ammoo duuba agartee bishaan achirraa marraa jaha itti qinya jecha achiin booda hin dhiqama jecha. ولا فرق بين أن يطرح الماء على التراب أو التراب على الماء. Garaagarummaan hin jiru jee bishaan biyyee irratti biyyee bishaaniin naqxee biyyee jiiftee itti dibuu fi itti dhiquu fi yookiin itti dhangalaasuu fi eegasii ammoo bishaan fuutee yookiin biyyee fuutee bishaaniin naqxee bishaan san bulbultee itti gadhiisuun jecha agartee akka qulqullaa'utti garaagarummaan hin jiru jecha san keessatti. دوبا التراب على الماء وأن يؤخذ التراب المختلط بالماء فيغسل به بشام فونسون كأغرتي بيت مينسون ديك أني أتشيفوتي ديك أنجتشا. أما مسح موضع النجاسة بالتراب أمو يو بكا غرتي سرين نجسني يوكين الربان إن تكسن فوده بيمتريجه هو بيمتريجه يو ديسه أكم تعدو فهذا لا يجوز لا يجوز هذا لا يجزي هنجوج أني وانا كسيسن قولون هم برباتشي سو أك شريان جتتي هنجون جتة دبيسن. إنما قام مقام التراب والنبك بيابو أمو من المنقيات يؤتي حكمه في ذلك جانين والنبك بيابو إيديكو هم أكسي كن في ذلك لأنه ليس المقصد للتراب وإنما القصد النزافة وهو مذهب أحمد والرأكنا جد أجد أغرته والنبك بيابو إيه تحار سمرتوني ما تحار سور جد جتشكون جت إمام أحمد وقول الشافعي إمام أحمد إمام الشافعي لنا كذي أندوب والمشهور في مذهبي تعيين التراب أمو كرام بي كمان جتشومتهم إساني كيستو بيتي ديبوتو بيتو قطو بيجتو أرقاميجنا وقواه ابن دقيق العيد ابن دقيق العيد أبان أغرتي محدث جبان كوني أغرتي دوب أغرتي والنيجي بيتي نقو برباكسا بأن التراب جاء به النص بيئتي قد أجتشو وان براسا منا في وانتوني أدى بك حساب أجتشو هندن دينو نسين كدفين قرآن في حديثني بك كانت أغرتي كدفين دوب أغرتي بيه راجي جيري كنافو بالإبطال فهو مردود جانين أغرتي اتدف. قال النووي ولا يقوم الأشنان ولا الصابون صابون اللي وانتي أغشامبو تأي أو غيرهما مقام التراب على الأصح بك بيه دابتشون دندو جتش أغرتي في لتما جتش على كيستي دوبين سنهم برباچسو. وقد ظهر في البحوث العلمية في البحوث العلمية الحديثية أنه يحصل من التراب إنقاء لهذه النجاسة. علمي أمان تنزبنا كان كيستي كرا سايكولوجي كرا تكنولوجي ملأتي كرا أغرتي أموت ورا طبيبة ورا أطباء ملأتي كيستي مالي بيين برباتي تجتشو كان كيستي نجسة يوكين سرين الربان تويت كان الرتي واني بالآخر قل قل سجراتشو أبو مركنيساني جران جتش أغرتي لا يحصل من غيره يعني وانت براتي أرقم جان وان بيه كان يوري تمالي. وإن صح هذا فإنه يظهر إهدى معجزة وإن صح جتشو دندين يو صحيح صحيح جتشو دندين لأن معجزات الشرع الشريف ونكم ما أدرك أجل شريعان توني شريعة قدو شريعة غرتي دانغان إسي ربي برا رفته تحكمة إسي نمني غرتي اتجاهون دندين تأو نو إفسي تيجي غرتي كان الراوني برو دندين كان أمو وإن صح جنة وإنك يوسيه تيجون دندنو هذه وسائل أجرتي أمانتنا تكنولوجين ملئسة يوكين وانت أجرتي رامو بكسني أرجمو وانت تقول أجهزو كان دندن يو بيجي تقول أما لي مالي في حديث نكون وريسيرشي قول حديث كان أردتي مالي في حديث كان النبي محمد عليه الصلاة والسلام كان جي أنيتي سيرشي رتي قول أنيتو رنجة كناف إيجسي ويتكان أمو بيجي مالي رامو يوكين بكتيريا أفان كان سرعتي باته أجهزو أكن دندن أرجن جت أجرتي كوني معجزة شريعة تنقبض كيسة توقع جت حديث نكون كرابرن. Ammas agartee hadiisni waan biraatiin dhiquutu barbaachisa jechuu jedhu san deebisuu keessatti affiruuhu bitturaabi ka jennellee jecha san jabeessa jecha biyyatti dibaa biyyatti rigaa biyyeen tuqaa jechuun kun uumaa bakka waan biyyee bu'uunillee hin dhiqama waan jedhu san ofirraa fageessa jecha agartee dubbiin akkasitti hin taatu jecha. Tole. Wanti jahaffaa hadiisa kanarraa ka fahamnu إذمة هذه الشريعة المطهرة شريعان توني شريعة قدو شريعة جبدو شريعة بريدو تأو إغسي الرابر النججة وأنها تنزل من حكيم خبير ربي أجي سبيكات إران ورفتي وأن مؤديها صلوات الله وسلامه عليه نمنيجي سلي سبحان الله إغسي ربي الرافو سبحانه وتعالى رسول الله عليه الصلاة والسلام ويتإرقاد برسو لم ينطق عن الهوى ديزاير أفيرا يوكين فدي أفيرا هندبني وذلك أن بعد العلماء قرين ور علماء حار في حكمة هذا التغليظ دوبا قرتي في هذه النجاسة مع أنه يوجد ما هو مثلها غلظة ولم يشدد في التطهير منها حتى قال فريق من العلماء إن التطهير على هذه الكيفية من ملوك الكلب تعبدي لا تعقل حكمته والرجل الجنام معنا دبي كان وانتكن أرقتي dhiqaanuun jedhe shari'aan itti nu ajaje waan dhiqaanuun jedheef inumaayyuu hin beeynu ta'abbudii jedhanii rabbi itti nu ajaje waan rabbi itti nu ajajeef ammootu illaan isaa nuun galle hojii rabbiin itti nu ajaje inni akkasii yoo fudhanne irra nuu gaarii malee agartee xikmaa isaa rabbuma beeka jennee yoo dhiifne irra gaarii jedhanii akkasitti agartee warra jedhe jira hattaa jaa'a xibbul hadiis haga agartee xibbiin yookiin agartee saayinsiin hammayyaa dhufee الحديث باكتشافاته ومبكراته eegasii waan ittiin meeshaa waa ittiin laalaniin meeshaa agartee adda addaa maayikroot agartee adda addaatiin فأثبت أن في لعاب الكلب maal sabachiisanii gorora saree keessa makroobaata jira jechuun argisiisanii wa amraadan fattaaka dhibee agartee adda addaa ka sababa saniin nama qabachuu danda'u ka dhibee namatti ta'ee nama miidhuu danda'utu as keessa jira gorora isaa keessa jira jechuu mul'isan jee agartee laa yaziilu halmaa'u waxdahu ka bishaan adda isaatitti irraa baasuu hin dandeenye woo biyyee itti godhan qofa malee wanni biraa ka ajjeesuu hin dandeenye ka baasuu hin dandeenye jedhanii dubbatan duuba agartee kuni wanni kennu shari'aan tun shari'aa guddoo shari'aan tun shari'aa bareedduu shari'aan tun shari'aa qulqullinnaa shari'aan tun shari'aa beekumsaa shari'aan tun shari'aa gartee diiniin kun diinii guddaa gartee caafiin isaa rabbi biraa dhufe ka harki qacceen isaa nu harka jiru ta'uu nu ibsaa jecha fa subhaanallahi alcaliimi alkhabiir wa hanii'an lilmuuqiniin wa waylan liljaahidiina jennaan jee gartee fa subhaanallahi alcaliimi alkhabiir guddate rabbiin ol aane qulqullaahe gartee rabbiin guddaan beekaa ta'e gartee alkhabiir waan dhokatee fi waan mul'ataa fi waan agartee ammootu dhokataallee ka beeku wa hanii'an yaa gammachuu warra waan kana dhuga oomsee ka waan rabbi jedheen dhugaa jedhee fudhate ka waan rabbiin agartee qur'aanaan itti hime ansiin yookiin alghaybiyyaat allatii laa naraaha waan nurraa fagaate kan arguu hin dandeenye asirratti argine jecha agartee kuni kana nuu kenna jecha kun maal وويلا للجاهدين هلاك ورا وان كان مرمو جچا ورا غرتي ساينسي ويتو رسول غرتي غافا سن غرتي ساينسي هم بيكو اني دكتورا متي ميشا ويلا لان هنجرو اكمت غرتي اكسرين غورا قبو اكسرين ركو قبو مال ان بيك وري جدو بدين كإساتي ورا حق مرمو جچا يرو چفيو ورا حق مرمو ربي ننتاسيني ورا اموتو حيت ربي بك دفتت غرتي دوغا اومسي قلبين اساف ربي نهاتاسي جچا تولي تربفان حديث كان أرى وأنه فهمنو ظاهر الحديث أنه عام في جميع الكلاب حديث نكولي غلطين ساري متى أيوها تأو ساري مرايو قبت إذا ولغ الكلب جئمالي ساري نمني قدفتها تأو ساري معلما يوكين أغرتي برسيفمتي تنين أكا ساري بوليسا فأكا ساري أغرتي أموتو هوري أيدو تساري لولا جرا تهوري أيدو جرا تحلقنوا أيدو جرا kanneen illee addaan hin baafne hadiisni kun cufuma saree waan jedhamte walitti qabe jechuu hadiisni kun nu barsiisa. Ammoo amma alkilaab allatii adina ashaaricu sareewwan shari'aan namaa hayyame biittikaazihaa guddifatuu yookiin isii tana guddifatuu keessatti misla kilaabi saydi jedhaniin akka saree dhaldhoola deemtuu walharaasa yookiin tawaa eeydu akka saree agartee waan adda amma saree poolisaa fa'a yoo jennu walmaashiyaa ta horii eeydu. فقد قيل أتشكيست مالت يدأمي إن إيجاب الغسل على ما يحصل منها فيه حرج، فالرخصة باتخاذها قرينة تقود إلى تخصيص التسبيع بغيرها. أجأني جيغرتي دوبا واني أسيت إلالمو ساري أكاسي سنتا جزي مرة نما وجه سايبة تاتيتا نما وجه ديمتو سنتا غرتي هوري ايتو سنتا الأولى ديمتو سن يرو مرة ديكون إسي غرتي أچي غنما غلغل إسي ديكون أكاسي وان جباتو بججا تخصيص يوكين عامي كيسا دفا تربة فلي قدو يوباتاني جان وانا چي غرتي أمو حقومتا اللي يورا ديكاني ديسان أكا غرتي شريعان كيسا لافتوتي ملأتا عامي كيسا سنين بافنا جج غرتي سالي كلب سيدين غرتي تر الأولى يوتاتي مالي جج. كناف درسين كينا كهرآ كوني يو ربي نوفد إن شاء الله. بكا كانت أغرتي حديث كانان أستت أمره حاجة حديث عنون ولت ديبنتي يا ربي إن شاء الله تعالى. وجزاكم الله خيرا وبارك الله فيكم، والسلام عليكم ورحمة الله وبركاته. ستين هاسا وجرا دقيتي تيناكن كان داوة جرتو كنتي بي إن تولي قفت الرحمن يا الله كرادين إسلاما يا الله نفكن والنعمة يا الله دنيا آخرة نباسي سلاما أدب موجلا إن إسلاما أرقني وانجالا فضلي رب العلا ربي دينو كني يا الله كدام أرقني يا الله طلب دافمني يا الله جراكنا بينهم فيادمني مالتونو ملا إن إسلام أرقني وانجالا فضلي رب العلا ديني ديني جوالو يا الله قلبي نما فيالو يا الله نما حقلي لالو يا الله نترجمي قفتانا كلالو نوكني وانجالا إن إسلام أرقني وانجالا فضلي رب العلا اللهم هدينا يا الله اغفر ذنوبنا يا الله واستر عيوبنا يا الله أصلح لنا دينا ودنيانا يا ربي يا الله إن إسلام أرقني وانجالا فضلي رب العلا نهرك كجرة يا الله رحمتك ترى يا الله إيماني قرر يا الله يا ربنا نكاهي قلبي را يسمع لك جلا إن إسلام أرقني وانجالا فضلي رب العلا يا إلهي قرر يا الله نبوس يا رارا يا الله وياكني مارا يا الله نتي فردو الرابر خسارة وام بين ولا لا إن إسلام أرقني وانجالا فضلي رب العلا يا الله يا باري يا الله تكم النجاري يا الله اتنو غرغاري يا الله ايو كم تومن تلتي هوجي خير نو تلتي يا مولا إن إسلام أرقني وانجالا فضلي رب العلا بيتركو كينيا يا الله وحدة دبو كينيا يا الله ففجاني تينيا يا الله إيسان تركا فتدعوان كينيا نوبني بلبلا إن إسلام أرقني وانجالا فضلي رب العلا رحمتك يتيني يا الله أبولي وانديني يا الله لرادو برتيني يا الله نوكايما حبا جدو ساني عبادة يستلا إن إسلام أرقني وانجالا فضلي رب العلا حقيتي والوامو يا الله كان خيري والسامو يا الله تلتو وليف دامو. Ya Allah jidduu ummataat akka nuuf argamu muhabbaan jaalala in islaama arganne waan jaala fadli rabbal aalamiin yoo nu rabbiif jenne Ya Allah waliif dabarfanne Ya Allah waxdaa magarfanne Ya Allah wal arganne arganna waan dhabne nu biraa qajeellaan in islaama arganne waan jaala.